زلفون في قاون تخدم tutoriel تاعشتني أنا راح عندي كيسي قارة حمراء كون donc comme je l'ai toujours dit hein, je suis pas un spécialiste en année à la barre donc je demande pardon déjà à l'année à la barre parce que tu تخدم راك نقول et pardon les spécialistes dans l'année à la barre parce que voilà mais comme c'est se demander donc je vais vous montrer une sonore appareil c'est à vous de d'avancer donc là باش كده نتبع l'année à la barre toujours la guitare la mondori la katsakordi aknilaq donc باش تتفهمي la katsakordi un demi-ton plus bas c'est-à-dire تسرس بدل هنا في la première كازاكي katsakordi الخيوط هنا كوردا ستوندار نورمال ما ستسرح ما تفغ زمان ما تداركي دونك كتدوي ثاغينا كغارز ذاكي سوبوز ذاكي تيكيف دونك فوالا استخبار السيناريو دونك ندخل ما كان مشيت تخدم allez c'est parti تنتفع اباري اد نديتايي les différentes étapes. Voilà. لازم نعاود ديجا وقينا يشبح c'est comme si c'est donc t'as le deuxième fil البروبليم يستخدم 14 الريشامات كثر تساوي وزميرات خدمة ريشاني دونك كتستعمل جوست بوغ لي ديفيرونت نوت بغيتي تخمم شويه رابيد تفاي داريت من نورمالمون توجور هكا كيتخدم ممكن تسيي ما تفهم لا شونسون باش هدا فما مشاري تبوجو فتو ساكي Voilà la partie هنا باش يديماري نسيت نتبع شويه قبل باش نعاودها فوالا ساز نعاودو وكيثورا نرجع
un peu rapide. Si reste derrière là, vraiment c'est là, c'est pas évident. Hein. قبل ما تخدم على الساول تصراحو ندير لي نوت. بطريقة كيكية زدنا شطح الدفير وزدنا نعاود مش تصير دنايو ذي شو راجي c'est vraiment pas évident. Pour les débutants, vaut mieux tu commences à me styler. C'est pas évident. Tu commences à me styler là-bas. pas طول ما تفضنا خطية نسياتي تبعثيات شي مد أدرق في مشطح